میونسپل کارپوریشن ءِ نیمگا چہ مرچی ادا دیوار ءِ سرا پینٹنگ ءِ مقابلہ برجم دارگ بوتا۔ ہی پینٹنگ مقابلہ ءِ تہا 10 ٹیم ءَ بہر زرتا، اشانی توکا 35 نودربر بچک و جنک اشانی توکا ہوار انت کہ آ اے پینٹنگ ءِ توکا چی کہ چونیں جیڑہاں دیما آرگا انت و اشانی کہ مول و مراد چی، اے پینٹنگ ءِ دروشما چی آ چی کلوہ دیگ لوٹاں، ما اے پینٹر و اے آرٹسٹاں جست کنیں۔ مروچی ما ادا شاہینہ شاہین اکیڈمی آف آرٹس ءِ نیمگا چہ پارٹیسپیٹ کتا اور ادا ہرچ پارٹیسپیٹر ٹیم ءِ حساب آئی اور مئے اکیڈمی ءِ نیمگا چہ ادا چار ٹیم آں، باقاعدہ چار ٹیم الگ، یک یک سینئرے اور دو جونیئرے گوما کار کنگا ای۔ اور من مروچی یک ٹیمے الگ بیتگا اور منی ٹیم ءِ سربراہ منی جند بیتا کہ مرچی ما ہی آرٹ ادا پینٹ کتا۔ اے آرٹ ءِ توکا من ہمے میسج دیگ لوٹاں کہ بلوچ چاگرد ءِ توکا زالبول بندے اور آ وڑا انگت انگ ڈنہ در نیائے گئے کہ ہئی درائگ لوٹی اور دنیا مطلب رنگینی، وڑ وڑے چیز استے دنیا ءِ توکا، وڑ وڑے فیلڈ استے، وڑ وڑے خیال استے، فکر استے، سوچ استے۔ یک جنینے کو چیزے کنگ بلوٹی، خاص کر یک جنینے اگر یک مردین آدمی ہم چیزے کنگ بلوٹی، آ باز کت کن، بلے یک بندے کمرہ ءِ توکا ہچ کت نہ کن، وقتے کہ ڈنہ در نیائے۔ یک مردمے کہ ڈنہ در کے گڑا سو پوری دنیا ءَ گندی، آ باز چیز کت کن۔ او وتی واسطہ، وتی قوم ءِ واسطہ، وتی راج ءِ واسطہ یک سوچے، یک فکرے ہم بوت کن۔ ہوپلا ءِ طرفا چی ما اتکگیں اور مئے جو کہ استاد ہیں، استاد زباد ہیں، جو کہ پینٹنگ ما بنائیں تا، یہ پینٹنگ جو کہ مئے مین کانسپٹ ہمیش ہیں کہ اگاں یعنی مردم لوٹی کہ وتی گونڈواں، وتی زہگاں ایجوکیشن بداں، تو آہاں یبری وتی کلچر ءِ ہم تعلیم بداں تو پدا ایجوکیشن ءِ واسطہ جو کہ شہری ماحول ہیں، مطلب اگاں یک مردمے نوک در کیتیں چہ وتی علاقہ ءَ چہ اور روتیں شہر ءَ، شہر توکا یعنی کئی قسم ماحول جو کہ کاینتیں، جو کہ مردم کنفیوز باں اور وتی کلچر، اوریجنل کلچر ہیں، آیا ہم بے حال کنا چاہ کہ تو باز یعنی ما قومان گوما تو انٹریکٹ کنے، جیسا کہ ما گوشیں اردو اسپیکرزن گوما تو روے، پشتونن گوما روے، ایدگہ قومان گوما وقتی کہ انٹریکٹ کن، آ وتی اوریجنل کلچر ءَ بے حال کنت۔ نی ما گوشیں کہ وقتی کہ مردم وتی کلچر ءَ ہم سوچ بداں اور ساتھ ساتھ آہاں ایجوکیشن بداں، بیسٹ بیتیں گونڈوے واسطہ۔ ما رائزنگ یوتھ ءِ نیمگا چہ اتکگاں اور مئے پینٹنگ ءِ کانسپٹ ہمیش انت کہ یک مئے کہ بزرگاں ہرچنچو کہ ونتا، آہانی وانگ ءِ وجہ چہ اگاں مرچی چینجز ہچی نیاتکا مئے ملک ءِ توکا اور مئے نیشن ءِ توکا، آ مئے یوتھ ءِ وجہ چہ۔ اگاں یوتھ مدد بکن اور آئی مدد گون بہ بی، امن و امان ءِ سرا یک دومی ءِ مدد بکن اور دیما بیاہاں، گڑا آ یک روشنی آرت کنن، مطلب وتی جندے قوم ءِ توکا یک روشنائی دات کنن۔ اے پینٹنگ ءِ ڈائریکشن سی ایم بلوچستان طرف تھرو آؤٹ بلوچستان ءَ دئیگ بیتگ، ہمے میونسپل کمیٹیز اینڈ کارپوریشن داں کہ ہا چوشیں وال پینٹنگ بکن تاکہ نوجوانانی یک ہما کہ انکریجمنٹ این بی بی، نوجوان کہ ہستیں کہ اے پڑا کارا ہیں، آنی ہما کار اے پڑا ظاہر بہ بیتیں کہ آ چنچو ٹیلنٹڈ ہیں۔ ما اے پروگرام ارینج کتا، ماشاءاللہ بازیں ما گندگیں کہ ٹیلنٹڈ اسٹوڈنٹ ہوں ہستاں اور سینئر ہوں ہستاں، باز شریں وڑے پینٹنگ کنگا ہیں، باز بہترین انداز پینٹنگ کنگا ہیں۔ اے دراصل درست ہما سی ایم بلوچستان کے ڈائریکشنز بیتگاں، ہما پدا ما اے پروگرام ارینج کتا۔ مئے کوشش ہمے بی کہ دیما ہم چوشیں، اے فرسٹ مئے پروگرام بیتا، فرسٹ ایکسپیرینس ہیں، دیما ہم کوشش کنیں یک شرتریں و مستریں وڑیا اے پروگرام دیما ببریں اور اسکولز لیول ءَ ہم کمپٹیشن بکنیں۔ نوجوان ہم کوشش کنیں انشاءاللہ، آنی دیما ٹیلنٹ ہستے ہیں، دیما آرگ کوشش کنیں انشاءاللہ۔ میں جو پینٹنگ ہے، آ پیس یعنی کہ امن ءَ ظاہر کنتے ہیں۔ ادا پشت ءَ درخت بنیتا جو کہ ویران ہے، آ مئے دنیا ءَ ریپرزینٹ کنتے ہیں، یعنی کہ مئے دنیا ویران ہے، چونکہ اتکو پیس نیستے ہیں۔ اور جو برش میں بنیتا، آئی سر بیچارے کبوتر بنیتا، یعنی کہ آ پیس نشانی، یعنی کہ جب ما وتی دنیا ءَ جو امن ءِ رنگ ءَ رنگینا، امن ءِ رنگ ءَ جنا، گڑا پوریں دنیا میں جو ویرانیت ہے، آ ختم بیتے اور ما بہتری ءِ طرف ءَ شت کنا۔ سو اوور آل پیس ءَ ظاہر کنگا۔ ما رائزنگ یوتھ ءَ چہ اتکیں اور مئے ٹیم ءِ نام بوتا ریڈ ہینڈڈ آرٹسٹ۔ اور ما اتکیں، اے پوری پینٹنگ ءِ مطلب ہمیش کہ culture is as important as education and education is as important as culture too. ایشی مطلب ہمیش بس، مئے پوری آرٹ ءِ مطلب ہمیش۔ جی، ما شاہینہ شاہین اکیڈمی آف آرٹ ءِ نیمگ ءَ چہ اتکگاں اور مئے پینٹنگ جو کہ است، یکے تو ما ادا وتی کلچر ظاہر کتا اور دومی کہ ایشی کہ ما زالبولانی یک مسئلہ جو کہ است آ ظاہر کتا کہ مئے زالبول جو کہ استاں دنیا ءِ کجام بھی کونہ ءَ بہ بنت تو آ وڑی نہ وڑی ءَ یک خوفے ءِ شکاراں۔ آئی ءِ توکا یک خوفے ہستی، یک ترسے ہستی، وڑی نہ وڑی ءَ۔ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹس ءِ نیمگا چہ اتکگاں اور مرچی اے باز جوانیں مرچی پروگرام ایشاں ارینج کتا اور مئے اے بایدیں پروگرام باز رندا ادا بہ بنت، باز پروگرام اے بابت بہ بی، پینٹنگ ءِ یا ہرچی ایشو استاں و مئے جنینانی سرا یا معاشرہ ءِ ہرچی مسئلہ استاں، آیاں باید کہ پینٹنگ ءِ ذریعہ مردمان آگاہی بدیاں۔ اور مرچی ما جنینانی بابت ءَ پینٹ کتا کہ جنین ءِ جو ایجوکیشن مسئلہ باز استاں۔ یوتھ آرگنائزر ءِ نیمگا چہ اتکگاں۔ آودا مئے مین مقصد ادا سے تھیم دیگ بوتا، یکے کلچر، یکے پیس، یکے ایجوکیشن۔ بلے ما کہ تھیم زرتا آ ایجوکیشن ایں کہ ایجوکیشن چی حسابا مئے لائف ءَ یک کلرفل نیمگا بارتیں۔ مئے ادا شما چارے کہ مئے پینٹنگ ایں، مئے ڈرائنگ ایں، آودا ما ایشی ءَ نام داتا روژن۔ پرچا مئے کرا مین تھیم مئے کرا ایجوکیشن ایں۔ جب ما ایجوکیشن کہ حاصل کناں، مئے لائف پیس ءِ نیمگا روتیں۔ ایجوکیشن مارا آ شعوریت ءِ نیمگا بارتیں کہ مئے فریڈم، مئے حق، مئے چی ایں۔ ما ایجوکیشن توکا ما نیگیٹو آسپیکٹ استاں یا پازیٹیو استاں، ما دوئیناں زانت کناں۔ اے استیں پروگرام میونسپل کارپوریشن والا ایر کتا، باز وشی گپیں۔ اور ما اے جو پینٹنگ بنائیں تا مئے بلوچی کلچر ءِ بارہ ایں۔ ایشی توکا ما ہمے چیز پیش دارگ لوٹاں کہ اے یعنی کہ ہما پیش زمانگ ءَ جو بلوچ مئے بوتگاں، آنی کرا آپ و چیز نہ بوتا، گدان بنیتگاں، چہ لوگ بوتگاں، ٹپک بوتگاں، دومی جاگہ شتگاں، آپ ءِ رندا۔ ما ہمے چیز ءَ پیش دارگ لوٹیں کہ یعنی کہ آ ٹیمبا ہمے چیز بوتگ بلوچی کلچر ءَ۔ سنچے پیس شمئے باز شکریہ کہ شما مئے پروگرام ءَ چارگ اتکے۔ ما چہ شاہینہ شاہین آرٹ اکیڈمی ءِ نیمگ ءَ چہ اتکگاں اور اے جو مئے آرٹ ادا بنائینتا، مئے آرٹ مئے ٹیم ممبر ما مل کے بنائینتا، مئے ٹیم ءِ نام ڈپریشن فری اور مئے آرٹ بھی ہمے مطابق ما بنائینتا کہ مئے اے آرٹ ءِ توکا ما یک برین بنائینتا کہ مئے مینٹل سسٹم، مئے مینٹل مئے فری نہیں۔ چی کہ ما انزائٹی ءِ شکاریں، ما ڈپریشن ءِ شکاریں، مئے سجیں جنریشن کسان تا مزن مئے سجا انزائٹی ءِ شکاریں۔ تو مئے اے آرٹ ءَ چہ ہمے ایکسپلین کنگ لوٹاں کہ انسان انر فری بہ بیت، پیس آئی توکا بیت، مئے آرٹ ہمے شو کنگ ءَ۔ جان، مئے مقصد ایشیں کہ ما وتی معاشرہ ءِ توکا، بلوچ چاگرد ءِ توکا آرٹ ءِ اہمیت و ارزشت ءَ را اجاگر بکناں اور آرا باقاعدہ اکیڈمیزانی حصہ بکناں اور بلوچ چاگرد ءِ توکا چونکہ آرٹ اینڈ کلچر ءِ شریں آرٹسٹ ءِ من نگوشیں کہ فقدان ءِ، فقدان نہیں، بلے آ ٹیلنٹ چیر و اندراں۔ نوں مارا اے ٹیلنٹانی جند اجاگر کنگی ایں، دیما آرگی ایں۔ اے ہاترا مئے مستریں مقصد ہمیش ایں۔ ما سرا ہمے سرپد باں کہ باید ازم ءِ ہر پڑے متعلق اے وڑیں کمپٹیشن پروگرام کنڈکٹ کنگ بہ باں۔ مثلا آ کجامی کسے تہر و بہرے بھی ہر مردمان کسے نمائندگی موقع برسی۔ چونکہ مروچگیں اے وال آرٹ کمپٹیشن اے کسے مقابلہ پروگرام ما سرپداں اے سکیں شریں کسے ایونٹے بوتا۔ پرچہ ہما گونڈو کہ سیلف میڈ ایں، وتی سیلفا چہ کسے اے چیزے نیمگا شوق پیدا بوتا، انٹرسٹڈ ایں، آ آرٹسٹ جوڑ بوتا۔ آئی ءَ موقع رسی کہ ابے والے سرا، دیوالے سرا وتی چیزاں پینٹ بکاں، وتی آرٹاں جوڑ بکاں، وتی ہما کہ تاثرات ہما تھیمز ایں، یہ کسے ہما میسج ایں، آئی ءَ کسے پبلک دیما کنوے بکاں۔ او بلکہ مئے اے ہم مطالبہ اے کہ باید انت آرٹ اکیڈمی جوڑ بی، آرٹ اکیڈمی بیس کلاسز بباں، ہما گونڈو کہ آرٹسٹ آں، آرٹ ءَ گوں نزدیکی داراں، شوق داراں، ہمدا انگیج کنگ بباں تاکہ آ وتی میسج ءَ کسے پبلک ءَ دات بکناں۔ تربت سول سوسائٹی ءِ کمک ءَ چہ میونسپل کارپوریشن ءِ بندوبوج ءَ برجم داشتگیں پینٹنگ مراگش ءَ ایف سی کمانڈنٹ کرنل اظہر، لیفٹیننٹ کرنل عاطف اسلم، اے سی عقیل کریم، اے ڈی سی سراج کریم و اے دگہ سرکاری افسراں تر و تاب کت و پینٹنگ چار و ٹپاس کتاں۔ ججز ٹولی ءِ نور فاطمہ بلوچ ءِ ردا مقابلہ ءَ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹسٹ ءِ معصومہ شاہین ءَ اولی پوزیشن، اوپلا ٹیم ءَ دومی و رائزنگ یوتھ آف بلوچستان ءَ سیمی پوزیشن گپت۔ پینٹنگ ءَ چہ زالبول ءَ ہوار چاگردی اے دگہ جیڑہ دیما آرگ بوتگاں۔ باید ہمیش انت کہ اے وڑیں پینٹنگ مقابلہ بہ بیتیں تاکہ آرٹ ءِ دروشم ءَ چاگردی ہرچی کہ جیڑہ استاں آ دیما آرگ بہ بنتیں و مھلوک ءَ را سرپدی دیگ بہ بیتیں۔ عکس کشی ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔